سلامونه دې ټولو ته ورسي. سلام سلام وعليكم السلام سلام قربان ولي کلیواله اغه نه څنګه رو يې؟ سبيا تا ټاپ 1 مبارک مننه اوس بیا په ټاپ 1 کې زه ټول عمر ټاپ 1 کې ګرځم د ټولو دوستانو دې یو جهان مننه ان شاء الله ان شاء الله مبارک اوس مې الجيريان پر اکړه وادر دې ما ته مو ته سبا ګور مال ورکیږه خدای دې تباګه يا رب عنك بس نشير نصير عربي يس محمد دي دا عربي مي افغان بچي مسلمان زياد قهرمان شيطان نپامان عربي والله بيوتيفول ارقاده شرقدش شو يعني شو يعني زيبا يعني حلو ولا ما في حلو كلام عليكم السلام حلو بس مو بشيء غلط اوكي ني ما في كلام وي لا اوكي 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 انت ريسبكت عربي بيوتيفول زبان يعني پښتو لانجويج بيوتيفول پښتو لانجويج جنازه نو پښتو جهنمي جهنمي صح لسانك يس يلا زيبه تعالي انت كلام بيوتيفول يلا كم ويت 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 محمد ولي اوكي ما سر كيني كينا كينا شاسر جي كينا كينا يوكي سم نشتان كينا وسر محمد انا ما ولي بليز سوري ما في مشكلة ما في مشكلة ما في مشكلة وصي عمري كله نفر زين كله نفر حلو ايه عند روم نو ايه ماي فريند محمد ولي ولي سينج محمد محمد شوف ولي شوف في موتر بروبلم هاي توب من افغانستان اوف اول أو حد توب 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 ما شاء الله ما شاء الله كل اسبوع ما شاء الله يعني عنده فلوس وايد زيبه يا عند براس بدرون زياده فيه ماي براذر ما شاء الله ما شاء الله ما شاء الله ايه اوغر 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 لا شوف شوف محمد ما شاء الله ما شاء الله ايه نشوف هو توبون الحين مبارك مننا مننا دوستان مننا ان شاء الله فريندز بليز لونا ويلكم لونا خدي لك تبا ما كتبا مري دسن جامير يا تشولي اقول لكم عدلوا السكور خرب اللهتكم هي هي يس يس بابلين انت ما تبغى تجي لنا لاقي كنا سنغ اقول لك واي سمعت ولا سكرنا جيني اخكاري اوه قسم سي عاسخ كل ما شاء الله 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 هذا ناس قربان كي جار ولي جار كلام مي بليز لو سيدي رغطه بچا باز ده زيبا وعنده 11000 امال انا 60 ورده لو سي عمر تجي تورث سي كتبم بابا چبا لا ور فلا ور فلا ور فلا ور فلا ور فلا ور ده دبل جاي ده سفلا دي كله هو عنده 11000 دبل يوم فلا ور دبل فريندز بليز دبل بليز جاي ثانك يو زما دبل تي نا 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 زبا چباز نشم زين ان شاء الله ان شاء الله تو بس دعا وکړه چې زه پا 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 عزت واده کا مخلص خپل میړه کول کې زم یار په دې الا دی ولا تو لیون تر لیون بلی او ویلی یو خط مزه ته ته یو ریکوست کړم کې زما لپاره واده وکړه او دا هم تا نه کی نو ریسو نو سبب ټول مجردان ما په شبیټ کړه وا دی ورې دو خلک وای چې ولې دا خپل لایک او پالو د پاره دا ویډیو جګه کړو زه نه غواړم ما دې چې زمونږ یو افغاني مجرد سو وای سو وای سو وای ایتو حسنا حسین حسین حسنا نو اوکی جانان جانم اقول لكم صح صحو زين جانان سونگ لگاؤں عربی عربی کل لگمنا عربی یس مائی فرینڈ لو میرج وی سنگل یس سنگل گو میرج عربی کل کلام نو حسنا حسنا خلاص انا بك الحسنا ها حسنا حسا حسا حسنا وجنكي يا غت طول ورز ناس حصص ليه بس ليه الحين حصه ها غوص يدي
ايه محمد you can talk to me in English. انت خو بودا سنجل خو بروبلم كين خان تري والله تضيعني اتنا انت فيوس كو سمجاني ما في فلوس ما في ماني ما في ماني نو ماني ماني نو ماني بروبلم نو وي انت بودا ضعيف بير بروبلم جهنم موجي ولي غيّي شيء ما ترى بس إيش تزستن ما وعدا وكم؟ شيء زي وعدا وكم؟ أقول لكم عدول السكور. لا بس هو بني وعدة كيجي. أوه. أنا ما نزلنا كتا وعدا كاي. بلي. زي شو سو وعدة كمان ما بس يقولي. نه نه ولي تودا مفت خونا ينا خيال بلاو خونا دي كاسة بمفت كخري. ما ده خده وجينا كاي دون ديري دي لك الشلغة. يس يس. خا تو خو بل شاي كنا تو خو وليولاي كنا. هر سو خو وليولاني كنا. نو بچاره لگا او ساغت شو پلیز فولو می تو دای کدو تا وکسا دا غی سر سو پا موف که وادا خو پری دا پا پیسه سر هم مادن لکه مستمر زیبا شو کلام زیبا وی کلام وی زیبا کلام وی کریزی زیبا زیبا اول فرند فرند می زیبا لا من وی والله سمایل بیوتیفول وی والله لا ولي غدير خالك يا شو اسمه شو اسمه هو زيبا؟ اسم منو؟ هو نفر ولي ولا ولي ولا ماي نيم از انتر بول ماي فادر نيم از شولتوت المي ملكم منو؟ ولي الله ولي الله لا لا ولي الله زيبا اول فرند بعدين خلاص بروح بعيد ولي اغا يا هيك اول زيبا ما صرف ملغري ولا كفرند و بيا اوس ختم شو اه بس يا خلاص يا تزمري را خشيت ولي الله ولي الله اقول لكم اللي عندي غربلات بليزكم ذا كومنت بوكس از مردم رافتا كومنت كل انجلش ولي الله يو شادين نو شادي ولي لا ما في شادين ما في سنجل سنجل واي ما يصير سن سنجل جود وي سنجل جود والله ابسي بيت مجرد وي ابسي بالغ سبيكينج والله If she my friend, hi girlfriend, hi, how are you? We bala. Mohammed. Ah. Arif. You understand? Hey, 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 Mohammed. We. Me single, me single. Dubai. Me Dubai or Saudi. Me. Dubai. Inshallah, love marriage. Okay. Allah okay. peace. Goodbye. Okay. Thank you. Thank you. Thank you. Thank you. ورې کلیوالانو یو ویجړه راځي کو یو لس نفر سره راستي دا باندې اوسو شاټو د وجود اس پوسټ کې استیشن دا څه بانکا دا څه بانکا ټیک ټیک استر کې دی نیول لګا غین پسې چې استر کې راوتی غلط خبری ما کا ولی اللہ مینا دا غلط زی پ ما خلگی کی زکہ غلط خبری کوم غلط خبری ما کا استا پ کو نہ مڑ مار پریدم تاسر مارشتا یارا بڑے استا پنے آ جو کم پوچھ یار تیرے دا سوک دے یار ولا کری والا نا غٹول اور دسی پنشمنٹ کی وا دے تے کدا سی پنشمنٹ ما وکڑ دا سی بی عزتی ما وکڑ زما دے بیا صدا وشو یو گل یو اس بغورو دا ڈاکٹر سٹیل دا کو مو اس بغورو ڈبل کراش ڈبل کراش یور سار رامی دے دسی چغی وای وا دے ور دے ٹول اور دا حالی
خير لك په عزت کې تلې وې په قران شریف نه کړه دنه ما بل زغری یو دا یو شیرینې ما ته خلکو لیدا مراجي یو یار کنه ما پیو پانټا واله خو بس خیر دی ونش دی جنې سره سلور کسان ناشتي ښه دا خبره وړي په قران کمزوري کمزوري دوباره پاس چار ادمی ہے یہ وہ کون ہے وہ تمہارا شک ہے لڑکی کیسے ہو میں بالکل ٹھیک آپ کیسے ہیں اللہ قسم تمہارا کیک کتنی خوبصورت ہے وہ ہم کو دو نا آپ خود منگا لو نا بازار سے فلٹر کی لائٹ ہمارے پاس بھی ہے ہاں ہر جگہ سے مل جاتی ہے تم ایسے ایسے کر دے ہو تم کچھ انجے ہے نہیں نہیں پتہ کیا میں ڈر رہی ہوں کیونکہ آپ ایسے دیکھ رہے ہو نا میں دور ہو رہی ہوں نہیں نہیں ہم سے ڈرو مت میں موبائل میں داخل نہیں ہو جاؤں گا یہ تو پختہ نہیں مجھے آتی ہے پشتو میری بیسٹ فرینڈ پٹھان ہے نا اوتاز دی جن کو ٹول اور زوا دی اردو ویل نہ بدلتا مغزو کی میں اردو سیکھا شوی دا نن میں فرانسوی سر خبر کو بوجو پسے ورتے ول کیسے ہو نو اردو رازی یہ اردو رازی تھوڑا تھوڑا رازی سر ناراض زخم دے سنگ دے زخم زخم یس مجھے سمجھ نہیں آئی کیا مطلب کیا مطلب زخم کیسا ہے زخم کون سا زخم دل دل ہاں الحمدللہ حلوہ میں نے ایسے بولی تم نے اشکی کیا یا نہیں کیا ہے زخم کیسا ہے اچھا ہے یا نہیں جو اشک ہوگا وہ اس کا ہماری افغانی بھائی ہے ایک افغانی بھائی ہے اس نے اشکی کی ہے وہ اس کا کیا نام ہے کوچے کوچے اس نے شکی کیے لگو لگو یو قسم نشت اس نے شکی کیے لیکن اس نے شکی خراب ہو گیا دات سنگا یو سلور آتیا شکی سر سلور کسی ناس کن اس نے شکی کیے شکی بے اس کے دل خراب ہو گیا تم نے شکی کیے نہیں میں نے کبھی نہیں کیے اب پھر تمہارا دل خراب ہو گیا اس لیے پرفیکٹ ہے مجھے پتا بھی نہیں شوکی ہوتا کیا ہے ایوری بڈی ٹاپ آن دی سکرین اینڈ شی لائک ہے قسم دی سلور قسم وہ سوار لسو پنزل لسو دی بگ اپ ٹو یو گائز تھینک یو ویری مچ ہم کو دعا کرو قسم سے میں ادھر آیا ہوں تمہارے ساتھ دو چار آدمی تھا بھی ہے یو زرو پنزل لسو دچے وہیں ولی ولی اب میں آپ کے ساتھ روز پلے کیا کروں گی آپ اچھے انسان ہو ہاں بس اس لیے ہم بھی اچھی لڑکی ہو ویلکم اکرام تھینک یو جی تھینک یو ویری مچ سیم برو شے نا نو برو برو نو اوکے میں تمہارے سے کہاں سے دوں گا تم نے برو بولا نہیں میں نے نہیں بولا قسم سے نہیں بولا میں نے ولی بولا ادھر 15 آدمی آ گیا وہ ہمارے خلاف آدمی ہے میں کسی کا میسج نہیں پڑھی میں آپ سے بات کر رہی ہوں میری پاس سنو ولی آپ کہاں سے ہو میں افغانستان سے ہوں یہ بیرق تم نے نہیں دیکھا میں اس لیے کس کے پاس کم کم آدمی ہے میں اس کے ساتھ کیوں جاتا ہوں اس نے بات وغیرہ اچھا اچھا بولتا ہوں اس کے ساتھ جو آدمی کے ساتھ 2000 3000 4000 آدمی ہے تم میں پہلے آیا تمہارے پاس چار آدمی تھا اب پھر 1500 ہو گیا میں اتنی خوش ہو گیا میں خوش ہو گیا تمہاری لائف بھی گرم ہو گیا پھر ہم سے بدلک وغیرہ مار تو ٹھیک ہے یا اللہ واز دا گیم گٹل ہوگا میں بڑے گا تھینک یو سو مچ گائز گائز میں لوز کر جاؤں گی ایوری بڈی پلے ٹوگیدر اچھا ولی آپ افغانستان رہتے ہو ابھی افغانستان میں ہو آپ نہیں ابھی فرانس میں ہوا پہ اکیلا سوتا ہوں اکیلا کھاتا ہوں پھر میں بور ہو جاتا ہوں نا میں خود لندن میں ہوتی ہوں پر یہاں پہ بہت بار تمہارے پاس پاسپورٹ وغیرہ ہے میں اسٹوڈنٹ ہوں ہمارے پاس بھی نہیں ہے ایک کے پاس ہوتا ہے بس بدلک وغیرہ وغیرہ مارتا ہے نا میں فرانس گئی ہوں ایک دو دفعہ پتہ ہے بہت پیارا ہے پھر بھی آ جاؤ نا ابھی تک
ميري بھی ٹیپ پوس ہو جائے گا تمہارے بھی ٹیپ استغفر اللہ میں ضرور آؤں گی پھر میں آپ سے آٹوگراف لوں گی ٹھیک ہے نا میں آپ سے آٹوگراف لوں گی آٹوگراف نہیں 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 میں ویسا آدمی نہیں ہوں میں ملنگ آدمی ہوں میں رام کو یہ سب کام نہیں چاہیے نہیں نہیں اٹس اوکے کوئی بات نہیں اٹس گونا بی ویری ایزی فار یو مین تھینک یو سو مچ تھینک یو ویری مچ کرشر لو یو برو یار گائز چار کی اسٹریک ہے وہاں پہ لیٹس بریک دی اسٹریک ایوری بڈی ویلکم اکرام ویلکم ایوری ون Everybody tapped up the screen. Wali, آپ کتنے سال کے ہو اتنے 20 اور 2 بائیس سال کے بائیس ہوتا ہے جی کا سنگا تو غول مغرقان دا مولا بسم اللہ الرحمن الرحیم ہمارے پاس دوست ہے وہ اس کو ہنسی آتا ہے اس کو ہم کو بات آتا ہے پھر اس دامن پر زب اتاق کی نا پھر میں خبر ہی مانے ہی رہے گی بس جس خبر ہو کم دس دوست دو خان زما خبر ہے کا زما خبر ہے کا گائز ٹیپ ٹو دی سکرین پلیز تو سو کالا نہیں گائز میں نے اس سے جیتنا ہے کیا میں جیت سکتی ہوں نہیں اس نا خبر ہے میں کہ اول دس کی ویلکم لیٹس وین دس میچ وی ہیو ٹو وین دس میچ لیٹس گو گائز یس یس کوئی تو ہوگا شیئر یہاں پہ مجھے بھی کروائے گا وہ تین آدمی نہیں ہے ادھر کا بیٹا ہے گائز لیٹس گو لیٹس گو ریسپیکٹ کیا اس نے تمہیں جیتنا ہے نہیں جیتنا ہے یہ بس کوئی بھی نہیں ہے سین وہ تمہارے احترام کیا اس لیے کہ تمہارا تھینک یو سو مچ تھینک یو ویری مچ ایوری باڈی ریلی اپریشیٹ تھینک یو ویری مچ اللہ حافظ نہیں یہ کون پلے کروں نا آپ کی اسٹریک پڑی ہوگی دھیان رکھو میں ہر لڑکی کے ساتھ یہ کہ ایک گیم کھیلوں گا پھر اس کی زخمان ٹھیک کروں گا پھر جاتا ہوں گا پھر سوتا کروں گا لو یو آپ سب لڑکیوں کو زخموں کو ٹھیک کرتے ہو لیکن بات کروں گا اس کی نہیں اس کے ساتھ ہمارے لیے ایک شپ بھی ہو جائے گا آپ تو بہت بڑے بے وفا بلو بلو کل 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 انشاءاللہ بمبو کے ساتھ وہ کسان ناستی ہو رہے گا دے وہ کمزور ہے کمزور ہے خید ہی لرے گا دے ایسے ست کے دے دا جنہیں میں ڈیرہ خوخی کی یقینی درت ہے پتا کو سوڑا مڑ مار پھر دے دے تا ریکویس نہیں کی گی دے در ڈک دس ڈک مال نکلی والا نو کہ دسی دے خزا ایک واران شریف میں دے چی ٹول اورز بخپل زان تا خان دے یار او دا چا تا ریکویس را روان دے ڈاک مال لے کر اور دیتا نہیں کی وہ پمور اور پلار والے دے او شیر علی گلے جا قسم دے سبھی کے درواڑے تو مادی خودی وچ غیم نے دخل دے سیدہ دیتا نہیں کی یارا علی والا مدرگی بنگلی والا